السلام علیکم، براہوئی پوائنٹ نا ٹک ٹاک I D آن ای اٹ ولی سرفراز۔ سنگت آک، غیرت مند انگا لیڈرشپ دادے پارہ۔ دا زی آ نم فوٹو ءِ خننگ اٹی ارے، دا کہ ارے نارتھ کوریا نا وزیر اعظم ءِ کم جونگ۔ دافتا اسہ نیاڑیس گریٹا اسرائیلی تتون یکجہتی کن اسرائیل آ ہنا، اودے دزگیر کننگا، 350 ملک ئنا بندغ آتتو اوار۔ دا دافتا مذمت ءِ کتو، دا دافتا منت کتو، دا اسرائیل ءِ دھمکی اس خلک، پائک 24 کلاک it اگہ گریٹا ءِ یلہ کتوس، کنا قہر آن نے کس بچفنگ کپک۔ یقین کیس 24 گھنٹہ ٹی دا نیاڑی یلہ مس، دا فرانس آ سر مس، دادے پارہ لیڈرشپ۔ دا کہ اریر مذمت کپسہ، دا تینا کاریم ءِ دا وڑ کیرہ۔ ہندا وڑ دنکہ انڈیا و پاکستان نا جنگ مس تو عوام پاکستان تینا قوم آتون سلوک ئس، پاکستان سرسہب مس۔ لہذا ہر کاریم کہ ارے مذمت اٹ مفک، گڑاس غیرت مند و قدم ہرفوئی مریک۔ نن امید کینہ کہ شہباز شریف ہم اسرائیل نا معاملہ غا اسہ غیرتی ءُ قدم اس ہرفوئی۔ منت وار۔